بیر دقیقه دایانای گردش ایام زمان. عالمه کجروی شوله‌م بو قدر وئرمه تکان. سیز الله، زهرا بالاسی امام صادقین روح مقدسینه بیر روشن صلوات ختم ائله. وئریم اونو. بیر دقیقه دایانای گردش ایام زمان. عالمه کجروی شوله‌م بو قدر وئرمه تکان. دئ گواه اولماغا گلسین هامی ذرات جهان. خلقت عنصرلرینی یثرب طاهایا گتیر. ابر و باد و مه و خورشیدی تماشایا گتیر. سینه‌وه ضبط ائله ای چرخ بو ظلم و فتنی. اولین ظالم ائدیب غصب حقوق علنی. اولین ظالم، اؤزونوز بیلرسینیز، قرآنا آند اولسون، نه کلینتون ایدی، نه او بیریسی، نه لنین ایدی. اولین ظالم ائدیب غصب حقوق علنی. نص قرآن اؤزو مالک تانییب فاطمه‌نی. داندی قرآنی به فوری ائله‌دی جعل حدیث. ووردو ایسلاما بؤیوک رخنه او نامرد خبیث. قویمادی میثم طمار ایله قنبر دانیشا. تک‌به‌تک یا هامی اصحاب پیغمبر دانیشا. مومکون اولمادی نه سلمان، نه اباذر دانیشا. گیزلنیب کامیده شمشیری گؤرن وقته زبان، خلقی لال ائیله‌دی سرپنجه‌ی قهر و خفقان. مرحوم منزوی بورادا هر یئردن علاجسیز قالیر. گؤر کیملری سسله‌ییر. به به، بو شعرا قلمی‌دیر. الله بونلارا دوغرودان زینت فاطمی وئریب. آی فدک باغلاری‌نین قانا دؤنن لاله‌لری. آی فدک باغلاری‌نین دؤنن لاله‌لری. اثر ائتمیر سیزه هئچ فاطمه‌نین ناله‌لری. آخی سیز قوروبسوز بو قدر آتش جواله‌لری. یئله‌سن وقته سیزیلتی‌یلا بیر اعجاز ائله‌یین. حق کیمین حقی‌دیر؟ شاهد کئچین، ابراز ائله‌یین. آی معمر کیشیلر، فوج جمع شیوخ و فضلا، فوج اصحاب نبی، پاکدلان و صلحا، تئز گلین مسجده. زهرا دا گلیر حقین آلا. اوجالیب غصب حقوق نبوی زمزمه‌سی. باشلانیب الله ائوینده فدکین محکمه‌سی. الله وار، دایان، دایان، دایان. منزوی دای کیملری، بونلارا دئیرلر تخیلات شاعرانه. دای کیملری چاغیریرسان؟ آی فدک باغلاری‌نین قانا دؤنن لاله‌لری، آی معمر کیشیلر. هه؟ دای کیمی؟ زینبا، سن ده گل. اول ایندی مهیای محن. احتجاج ائیله‌مه‌گی اؤرگش آنون فاطمه‌دن. بو وطن حقی گرک شامیده احقاق ائده‌سن. قهرمانانه ووروب داد سخن داد آلاسان. تیغ منطقله یزیدین ائوینه اود سالاسان. زینبدن آد گلدی. بیر سس زینبدن دئییم. آخیرینده ان‌شاءالله آیات بویوروبدور ان‌شاءالله. ابوالفضله ان‌شاءالله آدیمیز اولاجاق. بلی. زینب، مرحبی اؤلدوردو حیدر. آی حبیبی، بو خبریات دئییل، بیری دورا دئیه کی، ضعیف خبردیر. بو دو تا، چهار تا. اول خلقتدن قیامته کیمی. دو تا، چهار تا. مرحبی اؤلدوردو حیدر، حالت پیکار ایله. ماردی ییخدی ابوالفضل، تیغ آتشبار ایله. مگر غیر از بودور؟ ماردی ییخدی ابوالفضل، تیغ آتشبار ایله. زینب اما شامی آلدی، باغلانان قوللار ایله. پس قبول ائیله، پس قبول ائیله، شهامت وسعتی زینبده‌دیر. پس قبول ائیله، شهامت وسعتی زینبده‌دیر. پس قبول ائیله، شهامت وسعتی زینبده‌دیر. هم ابوالفضل، هم علی‌نین قدرتی.